دروت و درہبات پہ بلوچ راج ءَ۔ مڑاہدار شما ہر جاگہ و ہر کجا شمئے زندمان وش با۔ مروچی مئے پوڈکاسٹ دو بہرانی تہا ایں۔ اولی بہر ءِ تہا ما سیاسی ہسٹری ءِ سرا گپ کناں اور ہما زمانگ ءَ چہ بندات کناں کہ نواب خیر بخش صاحب افغانستان ءَ کہ شو، گڑا اودا آئی ءَ را کارمل اور ڈاکٹر نجیب ءِ زمانگ ءَ کمک ءِ تاوان کنگ بو، گڑا خیر بخش مری ءَ پرچہ آ زر یا کہ ہما سلاہ یا کمک نہ زرتنت اور جنگ بندات نہ کو۔ ایشی ءَ چہ پد ما کم و باز بلوچ ہما دوران ءِ آزادی موومنٹ ءِ سرا اور پدا تک کرنٹ انیگیں آزادی کہ چلگا ایں کہ یک نیمگے ڈاکٹر اللہ نذر ایں، بشیر زیب ایں، حیر بیار مری ایں، یا کہ بی این ایم ایں، یا کہ ایدگہ ہر چیز کہ ہستیں کہ آ گوں وتی جتا جتائیں آرگنائزیشن ءُ گروپاں کار کنگا آں۔ ایشانی سرا ہوں گپ کناں کہ ایشانی تہا نزوری چی آں و ایشانی جد و جہد ءِ رخ بلوچ ءِ باندات ءَ چہ وڑیں رنگے کارگ و برگ و دیما دئیگ ءَ۔ مروچی کہ مہمان ءِ پوڈکاسٹ واجہ حفیظ حسن آبادی، کہ واجہ حفیظ حسن آبادی صاحب وت یک دانشورے تو گوشت کرت کنے کہ نبشتہ کارے، رائٹرے کہ آئی بازیں بلوچی، آئی بنداتی پڑ بلوچی ایں، لبزانک ایں، پمیشکا مارا دومی بہر ءِ تہا لبزانک ءِ بابت ءَ گپ کناں، بلے اے بہر ءِ تہا ما بلوچ ءِ سیاسی حالت ءِ سرا، پارلیمنٹرین سیاست ءِ سرا اور آزادی ءِ جد و جہد ءِ سرا زی و مرچیگیں احوالاں گوں شما ہوار۔ گڑا بیا رویں پوڈکاسٹ ءِ نیمگا۔ دروت و درہبات واجہ حفیظ صاحب، تو وش ئے؟ وش بات ئے، سلامت بات ئے شمس جان۔ شکر، منتوار کہ تو اہت ئے مارا وہد ءَ مرچی گدان ءَ مارا شرف دا، مئے چاروکاں بازیں سرپدی دئے۔ تئی بندات ءَ تئی منت ءَ گراں کہ تو اہت ئے۔ تو دومی گپ ایش کہ تئی حوالہ ءَ، شخصیت ءِ حوالہ ءَ کہ ما چاراں گڑا نبشتہ کارے ہوں تو ہست ئے، پولیٹیکل حوالہ ءَ ہوں تئی یک رولے اور ادب ءِ تہا ہوں رولے اور میڈیا ءِ تہا ہوں تئی یک رولے بوتا کہ ریڈیو، ٹی وی ایشانی تہا۔ بلے نوں ما اسٹارٹ کناں شہ سیاسی حوالے ءَ۔ افغانستان ءَ اور بلوچانی یک کوہنیں دیرینی یک تعلقاتے بوتہ ہر وہداں کہ تو نصیر خان نوری زمانگ ءَ چہ بگرے تانکہ نواب خیر بخش مری زمانگ ءَ بیا۔ بلے ہمے ٹائم ءَ کہ ڈاکٹر نجیب اللہ زی اتاں، اے دوران ءَ بلوچاناں یک خاصیں کمکے کہ آفرے دئیگ بو کہ شما وتی آزادی ءِ خلاف ءَ جنگ ءَ اسٹارٹ کنے، پاکستان ءِ خلاف ءَ آزادی ءِ وتی گرگ ءِ جنگ ءَ اسٹارٹ کنے اور آ مکمل تیار ءَ پہ کمک و ہمراہداری ءَ۔ گڑا بلوچاں اے کمک نہ زو اور پدا دومی نواب خیر بخش مری ءَ پرچا پہ راستی جنگ بندات نہ کو؟ شمئے منت کہ شما مارا وقت دا و شمئے درستیں چاروک و اشکینوکاں ہم شہ منی نیمگا باز باز سلام رسی۔ شمس جان، چوش ایں کہ افغانستان و بلوچستان ءِ تعلق بالکل اشتہ ہچ شکی نیست ایں کہ باز کوہنین ایں۔ و آئی مستریں ہمیش ایں کہ تہ مثال دا نصیر خان نوری ءِ وقت ءَ آئی و احمد شاہ ابدالی ءِ درنیاما یک دوئینانی جوانیں سیالداری و جوانیں ہمسایگداری ءِ ایگریمنٹ باں۔ و پدا کہ استیں بلوچ گوں آئی تہ پانی پت ءِ میدان ءَ جنگ ءَ رو، پدا ایران ءَ ہم گون آئی گون بی، ہر جاگہ یکے دومی ہمراہ باں۔ و بلوچ یک حسابے ءَ افغانستان ءَ وتی دومی گس زان و ہمے وڑا افغانستان ءِ مردم ہم بلوچستان ءَ وتی دومی گس زاناں۔ و بازیں مردمے کہ ادا جنجال بوتہ، اودا شتگ ءَ، مئے نیمگ ءَ جنجالے بوتہ، ادا آتگ ءَ۔ و اے گپ تئی راستے کہ نواب صاحب ءَ را بالکل آ وقت ءَ ڈاکٹر نجیب صاحب بی یا شاہی پیش کارمل بہ بی، جوانیں یک حسابے ءَ موقع است کہ اے جہد ءَ یا اے جنگ ءَ بلوچ آزادی ءِ گا گیشتریں وڑیا، جوانتریں وڑیا دیما براں، بلے نہ برتش۔ آئی بازیں وجہ بوت کناں۔ چیزے کہ ما محسوس کرتا و دیستا شہ نواب صاحب ءِ رویہ آ ہمے بوتہ کہ نواب صاحب یکے و ہر کس زان کہ سکیں سنگینیں مردمے بوتہ، گرانیں مردمے بوتہ۔ و آئی ہر گامے کہ زرتہ، آئی انتہائی احتیاط ءَ زرتہ۔ پرچے کہ آئی گپا سرپد بوتہ، تنا جاگہ کہ من زانی کہ آئی زانتہ من ایوک نہ آں، گوں من دگہ صداں ہزاراں مردم گون ایں و تیوگیں قومے گون ایں۔ منی یک کسانیں غلطی سک ٹوئیں تاوان دات کن۔ و شمے احتیاط ءِ وجہ ءَ بازیں گام زورگ نہ بوتگ ءَ۔ آئی وجہ یکے ایشی کہ تنا جا من سرپد باں، ایشی کہ نواب صاحب ءَ را اے دلجمی دیگ نہ بوتت یا آئی دلجمی دیگ ءَ کامیاب نہ بوتتاں یا نواب صاحب ءَ را اے دلجمی ءِ وت دلجمی نہ رستت کہ اگاں آ بلوچستان ءَ آزات بکاں، تو آرا آزادیں حیثیت ءَ دنیا منی نہ منی، یا ہما قوت کہ گوں آئی کمک ءَ کناں، آ وخت ءَ سوویت یونین ات، افغانستان ات۔ آیا آ تا افغانستان ءِ صرف اے جنگ ءَ کہ افغانستان ءِ تہ روگ ءَ ایں، آیا تا ہمے جنگ ءَ اے کمک ءَ گون کناں، تنکہ بلوچ ءَ یک پریشر گروپ ءِ وڑا پاکستان ءِ خلاف ءَ استعمال کناں؟ ہر کدیں کہ پاکستان پہ گپا راضی بی تو بلوچ ءِ جہد ءَ ہم پتاینت و ختم ءَ کننت۔ یا ایش کہ بلوچ ءِ جہد ءَ را تا آخیر ءَ واقعی یک بلوچ ریاست ءِ جوڑ بیگ ءَ و آئی دنیا ءِ تہا منائینگ ءَ ہم ہمراہ باں۔ تنا جاگہ کہ من سرپد بیں، آ اے دلجمی نواب صاحب ءَ را نہ رستگ۔ نوں اے دلجمی کہ نہ رسیت، ظاہر ایں کہ آئی ہما کمکے کہ بظاہر ما دیست یا ما وتی چمان بازیں چیزانا وت چے کرتگ، مشاہدہ کرتگ، تو آئی نہ زرتگ، آئی وجہ ہمیش ایں۔ و شمے وجہ بوت کن باز مردم شہ نواب صاحب ءَ گلہ مند ہم بہ بی کہ چشیں موقع است اتاں، آئی شہ دستا گوازینتہ۔ یک واقعے انچین، منی خیال اشی ثور ءِ چی ات، ایشانی روچ ات۔ ڈاکٹر صاحب ءَ آ وخت ءَ چی ءِ، خاد ءِ سربراہ ات، صدر نہ ات ملک ءِ، خاد ءِ سربراہ ات۔ تو شہ بلوچان نیمگ ءَ نواب صاحب کماش ات۔ آ وت و شہ مئے بی ایس او ءِ سنگتان نیمگ ءَ واجہ رازق بگٹی ات و دومی نیمگ ءَ میر ہزار خان مری ات و من اتاں۔ ہمار چار شتاں اے پروگرام ءَ۔ تو اے وخت ءَ روس ءِ اودا چیف آف اسٹاف کہ است ات، جنرل گرومف ات۔ آ پدا ادا چی ماسکو ءِ صوبہ ءِ تہا ہم گورنر بو پدا، تا باز دیریں وقتے ءَ۔ تو آ اودا چیف آف اسٹاف ات سوویت ٹروپس ءِ، فوجیانی۔ تو ڈاکٹر صاحب ءَ مارا وت وتی جندئے چیا زرت، ما چاریں مردم گون اتاں، مارا تمامیں اسلحہ ہرچی کہ آ زمانگ ءَ ہست اتاں، سوویت یونین ءِ نوک ءَ نوکتریں ہر چیز، مطلب ما یک یک نام نہ گریں، مطلب تمام چیزے کہ ہرچی ہستاں، اے تماماں نشان داتاں۔ نواب صاحب دیما ات، ہما گون اتیں۔ تو آخر یک جاگہ کہ اوشتاتاں، ہمودا پدا روسی ہمے چیف آف اسٹاف ہم آت، گوں آئی ہم ملاقات کناں۔ آئی مالم منی خیال شی نواب صاحب ارزاں تو کمیں بچکندہ کو یکے دومی چیکو، لیکن نواب صاحب ءِ رویہ مدام محتاطانہ ات۔ یکدم گرم جوش ہچ جاگہ ماہرہ نہ دیستہ۔ دیمتر دگہ بازیں واقعات دیما کائیں۔ ماہرہ ہچ جاگہ گرم جوشی نہ دیستہ، مطلب یک احتیاط یا گوں یک رابطہ ءِ تہا یک ڈسٹینس، یک فاصلہ نواب صاحب مدام داشتہ۔ تو ڈاکٹر صاحب ہمدا یک تاریخی گپے، اے نواب صاحب ءَ گوشی کہ نواب صاحب ترا ہرچی کہ درکار ایں، ہرچی کہ شمارا بلوچاں درکار ایں، اے ہرچی کہ تہ دیستہ تمام حاضر ایں۔ نوں اے چیزانی تہا کہ ما دیستہ ایشان تہا ٹینک ہم ہوار اتاں۔ نوں ضروری نہیں کہ مارا ٹینک بداتیں یا مارا ہیلی کاپٹر بداتیں یا دومی چیز بداتیں، مطلب ہرچی کہ نشان ادا سلاحانی تہا آخر ءَ اے الفاظ ہمیش اتاں کہ نوں ہما چارگ ختم بو، گڑا نواب صاحب رشی، نواب صاحب ہرچی کہ تہ دیستہ، ہرچی کہ تہ بلوٹ ئے، تہ بلوچ ہرچی کہ لوٹ ئے، آ حاضر۔ نواب صاحب ءَ گوں منت وار۔ تو اے یک چیز۔ دومی جاگہ یک انچیں پروگرامے بوت ہم، آ پروگرام ءِ تہا ببرک کارمل تقریر ءِ تہا، تقریر ءِ تہا گوشی کہ تنکہ افغانستان آزاد نہ بوتا تو بلوچستان و پشتونستان دوئیں آزاد نہ باں۔ تو اے گپ نواب صاحب ءَ را سک بد لگت۔ اے منی خیال اشی اگاں من رد مہ باں، اے دومی سال ءِ پروگرام ات، اے 86 ءِ گپ ات۔ اے 86 ءِ، آ 85 ءِ گپ، اے 86 ءِ۔ تو نواب صاحب ءَ را اے گپ سک، سک بد لگت۔ و نواب صاحب ءِ نزدیک ءَ وخت من نشتتاں۔ تو حالانکہ پروگرام اودا چلگ ءَ ات، تہ منا چی گوشے بنا، گوشی اے گپ مردم منا دوست نہ بو۔ مطلب ایش انت کہ ہما اولی ہبرے کہ من کو نواب صاحب اترا جتائیں قومے زانگ لوٹت۔ آئرا گوں افغانستان ءَ یا گوں دگہ معاملہاں وترا پیوست کنگ نہ لوٹیت کہ یکے گوشی تنک تی اے کار ءَ نہ کرتا، آ کار نہ بی۔ مطلب ایشی کہ تہ منا انیشی انچو وابستہ کنے کہ ما اول تی آزادی خاطر جنگ کنی، ترا آزاد کنی، تی درا معاملہ حل کنی، پدا گڑا تہ گوں من تعاون و چی کنی۔ اینو آ گپ، اے گپ ءِ نیام ءَ کسانیں مردم آ گپ ءَ کہ واجکار گوشی کہ تہ ہرچی لوٹے ما حاضر آں۔ و نوں اے دومی پروگرام ءِ تہا کہ ایشی تنکہ افغانستان آزاد نہ بوتہ، تنکہ اے مسئلہ حل نہ بوتہ، و بلوچ ءِ مسئلہ و پشتونستان ءِ مسئلہ حل بوت نہ کن۔ پدا ہمے پروگرام ءِ پدا کہ نیمروچ ءَ ہما سبارگ ءِ یا نیمروچ ءِ نان ءِ پروگرام، تو مارا بلوچان دوارگ ہمودا لوٹتش کہ ایشانی ہائی کمان نشتہ ات، پولٹ بیورو ہرچی کہ است ات، کارمل ءِ جند ات و ڈاکٹر نجیب صاحب ایش و ہرچی کہ است ات، ڈاکٹر نجیب اے وختا ہم چی ءِ خاد ءِ سربراہ ات۔ تو انچو کہ نشتاں مردم نان مان ورگا اتاں، کارمل نان نہ وا، کارمل یک سائیڈ یا نشت و سگریٹے کشت۔ تو نواب صاحب ءَ را ہمے گپ ہمودا کہ گوں ما جت ات، ادا مطلب چی نہ بو، انگو آنگو چی کو سیل کو، تو خاموشی ظاہر ہے، ہر مردم پدیم چی نہ کن۔ تو نواب صاحب ءَ موقع دی، نواب صاحب ءَ کارمل ءَ سیدھا سیدھا بالکل بغیر چیگا، چما اردو والے گوشن بغیر لگی لپٹی۔ انچو سوج کو کہ کارمل صاحب تو اے گپا را گوشت کہ بلوچ ءِ آزادی و پشتونستان ءِ آزادی دوئینانی گوں افغانستان ءِ مکمل امن ءَ وابستہ ایں یا مکمل افغانستان ءِ آزادی ءَ کہ شی گلبدین و پاکستان و فلانا و ایشاں شی جنجالاں کہ ہلاس بی گڑا بلوچستان ءِ آزادی ءِ شما گپ ءَ بجن۔ ایشی مانا چی؟ تو کارمل ءَ اے گپ جوان نہ لگت۔ باز جوان نہ لگت۔ آئی وتی سگریٹ ءَ کشت، شہ جیبا ڈبہ را من خیال شی کینٹ سگریٹ کشت واجکارا۔ تو سگریٹ ءَ لاگیں چارت انگو آنگو گپ نہ جت۔ و ہرچی کہ اوشتوک اتاں، نندوک اتاں، تمام پولٹ بیورو نندوک ات۔ تو ڈاکٹر صاحب آئی پشتا اوشتوک ات۔ تو درستاں محسوس کو کہ نواب صاحب ءِ سوال کارمل ءَ دوست نہ بوت۔ تو کارمل اے وختا سربراہ مملکت ات۔ کمیں خاموشی ءَ پد نواب صاحب ءَ دوارگ وتی سوال ءَ را سوچ کو۔ نہ اشت کہ آ مطلب خاموشی بی یا چی بی۔ نواب صاحب ءَ را مطلب ہمینکا اے گپ جوان نہ لگت۔ تو دومی گشتاں کہ جست کو کارمل ہما یک کشے کشت و انگو آنگو سیل کرت و نجیب پشتا اوشتاتا، نجیب ءَ گوشی دگہ خالی ایں کمرہ است کہ ما آرام کنیں۔ بس گڑا در ءَ شت، جواب نہ دا۔ جواب نہ دا۔ نہ، جواب نہ دا۔ مطلب من شی گپا ہمے سرپد بوتوں کہ نواب صاحب ءِ اے جہد ءِ مکمل آ وڑا کہ ما محسوس کناں کہ کمک کہ مارا گوشتگ ایشی شو آئی تا پشتاں چی گپ بوتن کہ ما مردم صحیح نہ بوتگ۔ و ما نواب صاحب بوتگ پرے گپا چی کناں، لیکن نواب صاحب ءِ کہ ہما ترس کہ ما شہ یک گلامی ءَ در آیان، دومی ءِ گلامی ءَ بروان، گڑا شر نہ ایں۔ پر آئی واسطہ آئرا مکمل دلجمی لازم ات۔ و آ دلجمی بوت کن آئرا نہ رست۔ ہمے سبب ءَ نواب صاحب ءَ اے مطلب جہد ءَ را آ وڑا کہ بئیگی شروع نہ کو۔ تو ہمے چی ات پروگرام ات، من دگہ چیزے یاد ات، ہما 86 ءَ واجہ قادر بخش نظامانی شہ لندن ءَ آتت۔ قادر بخش نظامانی کہ استیں بلوچ تحریک ءِ شما تو گوشت کنے کہ گمنامیں سپاہیاں یا زیادہ نامدار نہ انت، لیکن اصلا سکیں نامداریں و سکیں ذہینیں و سکیں قربانی دئوکیں مردماں یکے کہ مطلب بلوچ جہد ءِ تہ کسے نام بگی، باندا بغیر شہ قادر بخش نظامانی ءِ نام ءِ آرگ ءَ اے جہد ءِ تاریخ مکمل نہ انت۔ آ باز مزنیں مردم ات، لیکن دیما اینکہ نہ ات۔ تو آ واجکار ءَ را دیم داتت عطا اللہ خان مینگل ءَ وتی نمائندگی ءَ۔ آ وخت عطا اللہ خان مینگل ءِ پارٹی پی ایل او ات، بی ایل او۔ سوری، بی ایل او، پی ایل او فلسطین ءِ گت، آئی بی ایل او شمائی متاثری ءَ۔ تو آئی نمائندگی ءَ واجہ قادر بخش نظامانی صاحب آتت۔ تو قادر بخش نظامانی صاحب ہم ہما پروگرام ءِ تہ نشتہ تہ، یہ دومی چی ءِ تہ، دومی روچ ءَ۔ تو پدا ہم ہمے چی ءِ سر کہ تمام کارمل ہم نشتہ، دومی مردم ہم نشتگ ات، یہ دومی جاگہ ءَ نشتہ تہ۔ تو نواب صاحب اوشتاتت، آئرا بازیں ملکانی سفیر ایشوا سلام علیک کنگا اتاں۔ منی اگر یادداشت چی مہ بی، اول کیوبا ءِ سفیرات ملاقات کرت و گوں واجکارا حال احوال کو، پدا چیکوسلواکیا ءِ، بلغاریا ءِ، ہمے وڑا۔ تو نواب صاحب ہمے محتاط والا رویہ آئی ہست ات۔ مطلب، آ وڑا کہ ڈپلومیٹ کہ ملاقات کناں، دروگیں اندگ کناں یا بغل کناں یا چی کناں، یکی دومی ءَ گوں مذاق کناں، ایشوا کناں۔ تو آ ڈپلومیٹانی موڈ بالکل ہما وڑا ات۔ لیکن نواب صاحب بالکل اترا، مطلب، یک تو گوشت کہ یک ریزرو دارگ ءَ ات۔ ہمے وختا واجہ نظامانی صاحب یک جوانیں گپے جت۔ من گوشت، اے واجکار گندے چون خاموش ایں، ہچ کس ءَ کمار انگہ نہ کن۔ او آ واجکار کہ منا دیم داتا، واجہ عطا اللہ گوشگ ءَ۔ گوشی آ انچو گرم ایں کہ گو بغیر چیگا ہچ آچا شہ دور ءَ بگندی چپکا۔ و یہ انچو خاموش، ایش دنیا ءَ چہ ہچ واکی نہ کنت گپا۔ یک کارے گندے اگہ بوتیں خدا کرتیں۔ من گو چی واجہ؟ گوشی اگہ چو بوتیں کہ شیشی سارتی ءَ کمیں آئرا بداتیں، کہ آ سارتی گرم ایں۔ آئی پالیسی آنی تہا نرمی و جوانی بیاتیں، توازن بیاتیں۔ و شاہی گرمی ءَ کم ایشرا برستی کہ اینچکا گیشتر چو چی بوتیں، یہ بے واکی دراتیں۔ تو مطلب ایش انت کہ یکیں اے واجکار ءِ جندا درہیں کارا نہ کرتہ، نہ کرتہ۔ آئی تہ دومی مردم گون اتاں۔ باید انت کہ تمامیں نیمگا یک کمک ءِ یا بڑائی ءِ امیت بوتیں۔ تو نواب صاحب بوت کن، پچے مئے بی ایس او ہم آ وڑا نہ ات۔ مئے گو واجہ آ زمانگا رازق بگٹی ءَ باز اے باروا چی بوتگ کہ بی ایس او پرچے انیشیٹو وتی دستا نہ زوری۔ تو آوانی چی ہمیش ات کہ گوں ما طاقت نی انکا، ما کرت نہ کناں۔ نو مطلب پدا نواب صاحب بوت کہ ہمے چیزاں بیلنس کنگا یا چارگا ات کہ من اگہ ایوک ءَ رواں، پدا ای لندن والا سنگت تاں بوتکاں، آوانی سرا ہما وڑ باور نہ ات کہ عام نعرہ جنگا اتاں۔ و بی ایس او ءِ سرا ہم بوتکاں را اینکہ امیت نہ ات کہ بی ایس او اینکسیں ٹوئیں گپ جاں و پدا ہمے گپان عملی صورت کرت بکاں۔ پشتا بوشتی۔ اگاں نہ اوشتاتاں من ایوک باں۔ و من اگاں ایوک بوتاں، ظاہر انت کہ اے پدا جنگ ایوک مریستان ءَ بی، بلوچستان ءَ نہ بی۔ و بلوچستان ءِ بازیں علاقہ ءَ اے مردماں کور کرتا۔ اگاں اے گڑا ہمے دوران ءَ پدا کہ نواب صاحب افغانستان آیا، شدا شتاں ایز اے بلوچ، ایز اے بلوچانی مطلب لشکری شو۔ بلے اودا کہ روگا چہ پد خیر بخش مری سربراہی ءَ در شتاں اودا۔ بلے پدا اودا چیزے وھد ءَ چہ بعد پدا گزینی و بجارانی تہ بہر بوت و آہتاں واپس۔ ایشی سبب چی اتاں؟ اے تہ گوشت کنے کہ بلوچ ءِ بدبختی ءِ شما مستریں چیاں یکے۔ آئی وجہ ایش تنا جگہ کہ ما سرپد بیں، ایشی یک سببے۔ چونائی ءَ بوت کہ اگہ تئی حال احوال بو گو واجہ محمد علی تالپور صاحب ءَ، آ گیشتر نزیک بوت، آ بوت کہ ایشی شرتریں وڑی ءَ جواب ءَ بداں، بلے تنا جاگہ کہ منی آبزرویشن و چی، من ہمے سرپد بی و نواب صاحب ہم بازیں جاگہ انگو آنگو گپاں کہ ما اشکتہ و سرپد بوتگاں، آ ہمیش انت کہ آخری وقتا فیصلہ ہمے بو کہ پدی رواں۔ پچے افغانستان ءِ حالت آ وڑ نہ اتاں، واقعی ہما وڑ بو کہ پدا روگی ات۔ تو نواب صاحب ءِ فیصلہ ہمیش ات کہ اے ہرچی کہ مارا مڈی رستہ، اے مڈی ءَ پہ دگہ جوانیں روچے ءَ کلم بوت کن کہ دگہ وقت ءَ دوارگ اے زرمبش چست کنگ بیت تو مارا اے مڈیانی ضرورت بہ بیت۔ تو اے وقتا شیرو مری صاحب اودا کئیت۔ تو شیرو مری ہمے چیکہ کہ بابا نوں چو کہ ما رون تسلیم باں، دوارگ جنگ نہ بی۔ و اگاں جنگ نہ بی، ہر یکے را آوانی سلاح، ہر کسے را کہ ہستاں، سلاح بہر کنگ بہ باں۔ تو ظاہر ایں پرے حسابا گزینی تعداد حسابا کم ایں و بجارانی گیشتر ایں۔ تو ظاہر ایں ما سلاحے کہ بار بو، بجارانی یہ بارا گیشتر کپت۔ تو نواب صاحب ءِ ترس ہمیش ات و آئی اظہار ہم کرتت کہ اے سلاح پدا گار باں۔ منا بجارانی ءِ ایمان ءِ سرا شک نی، و ما یہ نہ گوشی کہ بجارانی باندا یہ جہدا بے ایمانی کن یا گون نہ بی۔ آئی جہد انچو کہ منی انچو آئی، بلے ایشی کہ یہ سلاہ اگا جتا یک یک مردمے دستا کپتن بوت کہ یہ سلاہ زیان با، دستا مہ آیاں، پرچہ کہ مئے حالت، روگ ءِ وقتا مالی مشکل بازین ءَ ناستا۔ بوت کن بازیں مالی مشکلاتانی سبب مردم مجبور بنت ہمے سلاہ ہم بہا کننت۔ شرتر ہمے اگہ اے سلاہ آوانی دستا نہ بنت و گوما چیر باں تو کم از کم باندا کارا کایاں۔ تو ہمے بنیاد ءَ پدا گپ دیما رو، دیما کہ رو پدا گڑا جتائی بی۔ بجارانی رو پدا کجا شت ایشرا ہر کس زان۔ شیرو مری را وقتا موہ نہ دات، مال شت و شکرے کہ آئی گوں وژنامی ءَ شت کہ مت چو کہ پدا بجارانی وجہ رامکانی صاحب ات، میر ہزار خان پدا شو گوں سرکار ءَ گون بو، مردمے دات، آئی مردم تننگا ای سرکار ءِ ہمراہ انت۔ و میر یعقوب خان ات، ہم شت آ خاموش بو، پدا چوشیں سرکار ءِ نیمگ ءَ ٹوئیں چی نہ کرتے، بلے ایشی کہ اے نیمگ ءَ چوشیں دلچسپی پیش نہ داشت۔ مطلب ایشی کہ آ مکمل ہما نیمگ ءَ شتاں کہ نواب صاحب ءَ را ترسے است کہ دارگ مہ باں، پدا اگہ جنجالے بوت، باید انت کہ یک محکمیں دستے ءَ بہ باں سلاہ۔ من تنا جاگہ سرپد بی ہمیش مسئلہ۔ پد نواب صاحب کہ ہرچ کارے اود بوتگ، یا کہ آزادی ءِ گپ چو بنی پبلکلی نہ جتگ تے، اعلان نہ کرت نہ جتگ تے، ہرچ کارے کہ کنگ ءَ انچو کہ تو گوشگ ءَ تے، خاموشی ءَ وتی وڑا کنگ ءَ تے۔ پدا دومی نیمگ ءَ لندن ءَ چہ آزادی اخبارے در ات، آزاد بلوچستان نام ءِ سرا آزادی ءِ سلوگن دئیگ بو۔ اور پدا ہمے مردماں کہ پدا ادا بی ایس او ءَ را ہوں باز رنگ ءَ کار بست اور آزادی حوالہ گپ جنگ بو۔ پدا ہمے مردماں کہ آزادی نعرہ دا، اے وت ہوں وتی ہما نعرہ چہ بجتاں اور انچو تک پاکستانی بوتاں کہ یعنی کہ پارلیمنٹ تک شتاں اور مخلوقات را ہوں پاکستانی سر پدا 70 چہ بعد ہم بلاہیں گیپے آہت کہ مردم گیشتر زیادہ تر شاید جنزا چہ دور بوتاں، یعنی مزنیں گیپے آ درمیان۔ اور اے چیزاں تو چون گندے، چون بیان کرے؟ چوش انت کہ بدقسمتی ءَ آ مردماں کہ شہ لندن ءَ بلوچستان ءِ آزادی ءِ نعرہ جت، آ سنجیدہ نہ اتاں۔ آئی ہما کنفیڈریشن کہ جوڑ کو، بلوچ، پشتون، سندھی ءِ کنفیڈریشن ٹاہینت، مصطفی جتوئی، مصطفی کھر و سردار عطا اللہ خان مینگل و دومی مزدور کسان پارٹی والا واجہ کاریں پشتون بنگش۔ ایشان کہ جوڑ کو، ایشانی مقصد ملکانا جتا کنگ ءِ ریاست ٹاہینگ نہ ات، بلکیں ایشاں پدا وتی انٹرویو انت درائیناں گوشتہ، ما وا اشکتہ و شما ہم اشکتہ ریکارڈ ءِ تہا، مصطفی کھر وت گوشی مئے مقصد ایش بوتہ کہ ضیاء الحق ءَ بلیک میل کنگ کہ آ بھٹو را پھانسی مہ داں۔ آوانی سندھی کہ گون بوتگ انت، آوانی مقصد ایش بوتہ کہ پدا انتخابات کن ضیاء الحق و مارا مخلوق را جاہ برسی و یہ کیس کہ جوڑ کرتگ انت، یہ کیس وڈرا کنگ بہ بنت۔ و نواب سردار صاحب کہ گون ایشاں گون بوتہ، سردار صاحب ہم ہمیشانی چی اتہ کہ دو ٹو ٹوئیں قوم، پشتونیں و پنجابیانی یک قصہ سندھی انت۔ اگہ اے یک کارے کنن تو ایشانی وجہ یک راہ پچ بی پہ ما، تو ما رواں۔ و آئی مستریں چی مثال یا تو گوشت کنے کہ ثبوت ایش انت کہ پدا سردار صاحب ہما آزاد بلوچستان ءِ کہ نعرہ جتہ سرا، ندائے بلوچ، صدائے بلوچ، پدا آزاد بلوچستان اخبارے۔ و آئی مطابق ہچ امکان نیست ات کہ سردار صاحب پدی بلوچستان ءَ بروت۔ آئی یک ہمے چی ات کہ آزادی پدا گڑا مریں، آزادی پیش نہ ریں۔ بلے پدا ہم دی کہ آزادی باز دور ات، شت بلوچستان ءَ وتی زاگارے اول دیم the. و یہ بارہ ما زمانگ ءَ منی خیال شی وجہ شہرگام جان محمد دشتی ءَ باز مزن مزن آرٹیکل نوشتہ کرتگ ات۔ یک جاگہ منی خیال شی ہمے وڑیں کہ شی اے وتی زاگارے دیم داتا اختر ءَ، صرف پمے خاطر ءَ کہ بگندی یک را ہنٹے برسی کہ آیا ایشی زاگ کامیاب بی نہ بی۔ اگہ زاگے سیاسی وڑا اودا کامیاب بی، گڑا لندن ءَ وتی پتینکاں پتائیت و پدا بلوچستان ءَ رو۔ اگہ دیستے کہ زاگ کامیاب نہ بی، فلاپ بی، تو گڑا بس ہمدا لندن ءَ نشتہ۔ اگہ آ وڑ بی رو اودا۔ تو پدا ما و شما گندن کہ آ کئیت بلوچستان ءَ، بلوچستان ءِ تہا پر آئی ناما و ہما نعرہ کہ آئی جت اتنت، ہماوانی بنیاد ءِ سرا مردم آئرا پہ سر گورز و پارٹی جوڑ کو، پارٹی ٹائیں و سردار صاحب ءِ جندے وتی گوشگ ات، آئی آن دی ریکارڈ ایں کہ پاکستان ءِ تہا تنکہ تہ گوں I S I ءَ داد و گپت مکنے، تنکہ آئی ترا سرٹیفکیٹ مہ رسی، تہ کہ استیں لوکل باڈیزان ہم کامیاب بوت نہ کنے، یک وارڈ ممبر بوت نہ کنے۔ بلے ما گندگ ءَ ایں کہ شہ 90 ءَ بگرے تننگ ءَ، شہ 90 ءَ پیشتر ءَ گئے، آئی زاگ متواتر پارلیمنٹ ءِ ممبر ایں، وزیر اعلیٰ ہم بوتہ۔ نوں اے کمنٹس نہ لوٹی کہ ایشی مانا چی انت و چی بوتگ۔ مطلب ایش کہ آ واجکار گنے نعرہ ءَ مخلص نہ اتاں۔ و نواب صاحب ءَ را ہم پارٹی است ات، بی پی ایل ایف، لیکن آ اینکا انچو کہ ما سرا عرض کو، آ چو سنگینیں مردمے، آ گندگ ءَ ات کہ اے نیمگ آ نیمگ چنداں چو پر ثروت و گون وڑ نہ ایں پہ دل۔ پمے خاطر آئی ایوک ءَ اے کارا را شروع نہ کو، چونکہ انوں ما و شما گندگ ءَ ایں کہ نواب صاحب، نواب اکبر خان بگٹی، تئی اے سوال چے مہ بی دلا مہ رو۔ نواب اکبر خان بگٹی کہ جلسہ ءَ کاں آخری، تو آئرا ہم ہمے گوشگ بی کہ اگاں ڈیرہ بگٹی ءَ یک تیرے گوارگ بی، تو جالوان ءَ 10 یا 100 تیر گوارینگ بی۔ آ باور کن، وارو جودا سرداں، وکو وارو وت کماش 80 سال عمرہ، 88 سال عمرہ، آ مرد رو جنگا۔ و پدا گنائی جالوان مردمان چے چے کو، جالوان مردمان، جالوان ہما واجکار سردار اختر مینگل صاحب، وعدہ اختر مینگل کرتا، جالوان و نہ کرتا۔ جالوان ہر چیزے کہ بیگا ہیں، جالوان کرت کن، جالوان مرچی ہم گون ہیں۔ لیکن آ صورت آ وڑا گون نہیں کہ آ مردا وعدہ کرتا کہ تئی ادا اگہ یک تیرے جنگ بی، شہ جالاوان آئی جواب 10 تیر کئے۔ بلے 10 نہ کہ ہچی نہ یات۔ و ہمے خاطر نواب صاحب پدا باز سختیں الفاظاں ایشانا تنے جاہ گوش کہ ایشانی قدر پشکی انگا نہ، کہ پشکی رنگت اگہ چے کن رو چانکر ردن تو تی زہرشانی یا نشانداری ایشان ہمین کم نہ بو۔ و بوت کن کہ مزنیں نواب صاحب کہ تہ گپا جنگ ءَ نواب خیر بخش ءَ۔ آئی ہم ہمیش ات کہ آئی دیست کہ عطا اللہ خان کہ مروچی آزادی ءِ گپا جنگ، باندا آزادی ءِ جنگا گون نہ بی۔ آ ایشاں شرتر زانگ ءَ ات۔ و مئے بی ایس او ءِ سنگتانی ہم ہمے گندگ ءَ ات کہ اگہ اے مروچی وڑ چو سختیں گپ جناں، و بوت کن کہ باندا گون مہ باں آ وڑا۔ و باندا مرچی ڈاکٹر صاحب چی گوشی، ڈاکٹر واجہ مالک صاحب، تاکہ بلوچ ءِ گپا جن، آ گوشی ما سیاسی جہد کناں۔ تو آ وختا ہم ہمے سیاسی جہد ءِ پشتا وترا چیر دات شکو۔ تو اے وڑا آئی سہی کو کہ اگہ شہ مکمل ناکامی ءَ و شہ یکدم چکچین بئیگا، ءَ بنند و انتظار کن پہ جوانیں روچے ءَ۔ من کم از کم ہمے وڑ سرپد بی۔ چہ ہمے گپاں چہ کہ تو ما گندگاں تحریک ءَ ما چاراں کہ چہ یا ہمے دوران، 70 ءِ دوران ءَ ہوں بازیں لیفٹ اتاں کہ انچوش کہ بلوچ لیڈرشپ بوتا، اوار انت، سندھیانی گوں اوار بوتا، پنجابیاں گوں اوار بوتا، یا کہ پشتوناں، گڑا گیشتر پاکستانی لیفٹاں گوں ایشانی یکجا بوتگاں۔ تو چی سرپد بے کہ ہما دوران ءَ چہ بگر کہ 70 ءَ چہ بگر تک کہ انی ہمے پاکستانی لیفٹاں بلوچ قومی تحریک ءَ را نقصان داتا؟ بگن، لیفٹ و رائٹ پاکستان ءِ تہ نی۔ پاکستان ءِ تہ قومی مسئلہ ہے و آ قومی مسئلہ ہما وڑا سیل کنگ بہ بی، منی نزینکا۔ اے لیفٹ و رائٹ یکی نہ انت۔ اے تمامیں گوں بلوچاں ایشان یک وڑ بد کئے۔ تمامیں بلوچا یک وڑ غلام کنگ لوٹاں۔ ایشانی درستانی مقصد یکے۔ اے لیفٹ مثال گوشاں کہ لیفٹ ءَ مارا نقصان داتا۔ لیفٹ ءَ مارا چون نقصان داتا؟ مارا نقصان ما وت وترا داتا۔ ما شہ وتی سادگی اگر لیفٹ آتگ مئے تا پترتگ مئے جہد ءِ تا، پرچے شہ مئے کمزوری ءَ پترتگ نہ؟ اگاں مارا نقصان اش داتا، مارا استعمال اش کرتا شہ مئے کمزوری ءَ۔ نوں ما وتی کمزوری ءَ منگ ءِ بجاہ ءَ دومی ءِ سرا بہتام جنگ کہ واجہ ایشی مارا جتا، ایشی مارا کمزور کرتا۔ ترا جتا کہ شر کرتا، تاکہ کمزور ئے، تاکہ وتی دفاع کرت نہ کنے، جوان ترا جن۔ ظاہر ہے ترا جنتی گیسا با، ترا جنتی سائندکا با، ترا جنتی سورا با، تی زرا با، تی تمامیں وسائلاں با، تی سمندرا با، ہر چیزا با، پرچی مکن۔ ہما مردم کہ تی پارٹی انتہا، بلے آئی اے گپا سرپد ہم بوگ نہ کہ من جتگی یا نہ جتگی۔ انگت ہم بازیں ہست کہ فرض کن آیان وتی دوست سمجھاں۔ مطلب، بازیں چیزاں تو حامد میر ء زور ہے، طارق فتح ء زور ہے، یا کہ دگہ لہتیں چہ مردماں کہ آ پنجاب ء نشتگاں، کایاں گوں بلوچاں ننداں۔ ادا باز احتیاط لوٹی۔ ادا کہ استیں تئے شمس جان ء، ادا احتیاط لوٹی۔ تو کہ استیں احمد میر ء وتی سر ء میاں مدار۔ بلے احمد میر ء لگت مدے۔ تنکہ تی گپا جاں، ہما گپ ء حمایت ء کاں، وتی گپا کہ تی دیما با، اوکے، تئینکسا۔ آئرا وتی مہار ء دستا مدے۔ ادا ما یک چیزے باز وقتا سنگتاں گوں اختلاف کنی، منی اختلاف ہست انت۔ آ دومی نیمگا من نہ لوٹیں کہ بحث برو۔ مثال، ما دشمنی و اختلاف نیاما فرق نہ کناں۔ ہاؤ۔ ما کہ استیں بہادری و گنوکی نیاما فرق نہ کناں۔ ما بدگوشی و بہتام نیاما فرق نہ کناں۔ یا راست گوشی کہ تہ یکے را راست بگوشے و یکے را آئی سرا بہتام جنے، ما ایشی سرا فخر کنگا مشکل مارا۔ ما اختلاف و دشمنی ء چی کناں؟ نیاما فرق نہ کناں۔ منی گو یک سنگت یا سیاسی اختلاف، بلے من آئی خلاف ہنچو نمشتگ کنی یا ما آئی خلاف ہنچو زہرناکی گپ جنی، بگو منی دشمن پاکستان نے، منی دشمن ہمائیں۔ اے مئے کمزوری ء۔ اگاں مثال احمد میر ایں، تئی حقا گپے جاں، ہمے گپ ء حمایت ء کاں کہ تہ غریب ئے، گوں تہ ظلم بوتا، ترا کشگ آیاں، بالکل ایشی حمایت ء کاں۔ لیکن آئرا وتی پولٹ بیورو ء ممبر مکاں۔ آئرا وتی فیصلہاں دستا مدے۔ دومی بہ بی، ہر کس کہ بہ بی، چاہے طارق فتح ات یا دومی ات، ہر کس تی گپا جاں، باز جوان۔ لیکن آئرا وتی مہار ء دستا مدے۔ بکالاں ہندوستان ء بازین تی گپا جناں، یورپ ء تہ بازین، امریکہ ء تہ نشتگن تی گپا جناں، اسپانیہ ء تہ نشتگن تی گپا جناں، امریکہ ء تہ نشتگن تی گپا جناں۔ تو تئی ایشاں یکدم چی نہ کن، پچے کہ امریکہ اگہ یکے امریکہ ء تی گپا جاں، تو شے باز جوان کا، اگہ احمد میر ء تی یکا گپے جاں خراب کا۔ نہ، ادا تئی کہ استیں سوال اے بنیاد ء سرا ات کہ مارا نقصان داتا۔ نقصان داتا مئے تہا آتگاں۔ ما آوانا تہا ہوار کرتگاں، وتی پروگرامانی تہا آورتا، آوان وتی پروگرامانی حصہ کرتا، آوان وتی نجم شیٹیزی وڑے مردم گون نہ بوتگاں۔ ہاں، آوان ما وتی اسپوکس پرسن جوڑ کرتگاں یک حسابے۔ ما آوان پہ وتا نمشتگ کنگا اشتا۔ ما آوان پہ وتا گپ جنگا اشتا، وتی نمائندگی داتا۔ اے غلط ایں۔ آ انچو اگہ انسانی حقانی بنیادا یا دومی جمہوری فکرے داری تو جمہوری فکرے بنیادا تی کجام یک عملے حمایت کن، تی قومی سرا کہ جبرے بئیگا، ظلمے بئیگا، آئی خلافا گپے جن، ویلکم۔ آئرا ہچ وقتا نہ بد بگو و نہ آئی نیت سرا شک کن، بلکہ آئرا وشات بگوش و آئرا موقع بدے کہ تی باروا گپ جن۔ و انچو کہ ما مالا عرض کو، مہارا آئی دستا مدے، گپ جنگ ء ہچ کس ء را بند مکن۔ انچو کہ آئرا تئی خلاف ء گپ جنگ ء حق است انت، ہمے وڑا آئرا تئی حق ء گپ جنگ ء ہم حق است انت۔ اے آزادی اظہار ء تک ات، ایشی بند کنگ ء منا و ترا ہچ کس ء را حقے نیست انت۔ تنکہ منی تئی حق ء گپ جان، بالکل۔ جی، بسم اللہ۔ انوگیں تحریک ء فرض کن آزادی ء موومنٹ ء گپاں، یک گوستگیں تاں پارلیمنٹ آئین ء انی کہ جتا جتائیں تنظیماں بلوچستان ء آزادی ء جنگ ء یا کوہاں یا در ملکاں یا داود ء یا، بلے ما گنداں کہ ہمے آزادی پسندانی اوں باز تو گندگ ء کہ ایشانی وتی قومی مفادات ء چہ گیشتر ادا بازیں پارٹی وتی مفاداتاں چاری تو کار کنگ ء انت۔ ہمے آزادی پسند ات کہ آئی مطلب شو افغانستان کانسٹیٹیوشن ء بلوچ و براہوئی ء را دو قوم جوڑ کو۔ اور ہمے آزادی پسند ء پسند تاں ہستاں کہ ایشاں بلوچستان ء را ہوں بہر کو۔ گڑا ادا کہ اے مسئلہ ہوں مرچی تک ہمے وڑا گندگ ء، مرچیگیں جنز ء تو چون گندے وڑا؟ بگند تئی سوال ء تہ یک ہبرے تھا چی بو کہ افغانستان تھا، پدا من دومی چی نیمگا کایاں، اگہ منی یاد آ شت من دوارہ یاد دے کہ افغانستان تھا آزادی پسنداں بلوچ ءَ را بار کرتا۔ یا افغانستان ءِ آئین ءِ تہا بلوچ و براہوئی دو جتائیں قوم کنائینتا۔ اے بلوچ ءَ نہ کرتا و افغانستان یک آزادیں ملکے، آ وتی پالیسیاں وت ٹاہینی۔ ہاں، یک گپے بوتا کہ آ پروگرام کہ ما وختا اے بلوچ و براہوئی دو جتائیں قوم جوڑ کنگ بوتگا، اے پروپوزل شتا شہ یک واجکارے نیمگا کہ آ واجکار ءِ نام کریم براہوئی۔ و آ نمروز ءِ گورنر ہم بوتا، پدا وفاقی وزیر ہم بوتا، اقوام و قبائل ءِ۔ اے شمائی نیمگا پروپوزل شتا۔ اے معلوم چون بو کہ من و پردلی صاحب، عبدالستار پردلی صاحب، نائلہ ہوں گون بوتا ہوں، نائلہ ہوں دست ما بوتا ہوں۔ من آ گپ ءِ نیمگا کائیں۔ تو من و واجہ پردلی صاحب، منا سک باز اعتراض بو۔ تو ما واجہ پردلی را گو کہ بیا گو واجہ کرزئی صاحب اے مسئلہ سرا گپ جناں کہ آئین ءِ تک اے شک ہوار ایں، بلوچ و براہوئی ءِ جتا کنگ ءَ، اے باید ایں کہ ختم کنگ بہ بیت و بلوچ و براہوئی یک قومے زانگ بہ بیت۔ من واجہ پردلی صاحب ءَ گو بالکل من گوں تا اے گپ ءَ متفق۔ تو من شتاں واجہ کرزئی صاحب ءَ دا۔ کرزئی صاحب ءَ را منی الفاظ ہمیش اتاں، من گو ہما کارے کہ پاکستان ءَ 75 سال ءِ تہا کرت نہ کرتا، و آ کار شما افغان ہمک کہ دوست گوشاں، شما پہ یک قلم ءِ جنبش ءَ آ کار کرتا۔ گوشی آ کجام کارے؟ من گو ما کہ ہستیں کوشش آیاں، مدام کوشش بوتا و ہستیں کہ بلوچ و براہوئی ءِ نیاما کہ یک بے اتفاقی پاکستان لوٹی کہ بلوچ ءَ شہ براہوئی ءَ جتا کن، دو جتائیں قوم اش کن، ہما انگریز ءِ پالیسی ءِ مطابق ڈیوائیڈ اینڈ رول، تقسیم کن و حاکمی کن۔ تو اے یک اے چالے بوتا مارا جتا کنگ ءِ۔ و تئی حکومت ءَ اے کارا را کرتا، اے کار انتہائی قوم دشمنانہ ایں کارے۔ تو کرزئی صاحب باز چو پریشان ہم بوت، حیران ہم بوت۔ پدا گوشی، کمیں یات کو، گوشی، منا اے پروپوزل و کریم براہوئی صاحب ءَ داتا۔ آ منی وزیر بوتا، آئی منا پروپوزل داتا و من بلوچ ءِ باروا انتہائی ایمانداری ءَ گوں من لوٹتا کہ ہرچی پہ بلوچ ءَ گیشتر کارے بوت کن بہ بی۔ و آئی منا اے پروپوزل داتا و آئی چی ہمے بوتا کہ اگر نوں پہ بلوچ ءِ نام ءَ یک فنڈے کئے، گڑا پہ بلوچ و براہوئی ءِ نام ءَ دو جتا جتائیں فنڈ کائیں۔ آوانی فنڈ و مراحت گیشتر باں۔ تو سیٹانی بہ بی یا دومی سیمی بہ بی، تو اے حساب ءَ آئی منا کنونس کرتا، ما ایشی اپروول داتا۔ نوں آ کہ تو گوشے بانک نائلہ قادری اشتا دست گون ایں، ذاتی صورت ءَ ما اے باروا چیزے گوشت نہ کنیں، بلے اینکہ ما زانی کہ کریم براہوئی گوں بانک نائلہ باز قریب بوتا۔ ستار پردلی میں انٹرویو گیا، انٹرویو تو گپاں گوشتاں بازیں چیزاں نا۔ ہاں، یہ ہمائی نزدیک بوتا و باز نزدیک بوتا۔ تو باز مردم ہمے چی کنن کہ یہ مشورہ ہم آئرا بانک ءَ داتا۔ نوں گوں ما ایشی مطلب ثبوت نہیں کہ واقعی بانک ءَ اے مشورہ داتا یا کریم براہوئی ءِ جندا وت اے خیال آتا کہ ایشاں چو جتا کنی نوں فنڈ گیشتر بیت و نوکری گیشتر رسی۔ بہرحال، اے گپ ءِ تہ ءَ ہچ شکے نیست، ایشرا ہر کس زان بوت کن، بانک وت ہم ایشی تصدیق ءَ کن کہ گوں کریم براہوئی ءَ آوانی سکیں نزینکی بوتا۔ او یک انچو آزادی پسند ءَ افغانستان ءِ تہ بار نہ کرتا۔ او آ اختلافات کہ تو گوشے کہ افغانستان ءِ تہ بار اَنت، بلوچستان ءِ تہ بالکل بار اَنت، ایشی تہ ہچ شکے نیست۔ او اے مزنیں بدقسمتی اے۔ واجہ شمس، اے بلوچ ءِ مزنیں بدقسمتی اے۔ بلوچ ءِ کہ اے وختا دنیا ءِ دیما نہ منگ ءِ یا دنیا ءِ دیما آئی کیس ءِ آ وڑا کہ پیش بئیگ ءِ یک مسئلہ ءِ مستریں آ ہمیش۔ پرچے کہ دنیا لوٹی گوں محکمیں مردماں، گوں کاملیں مردماں، گوں سرجمیں مردماں معاملہ کن، گوں کپ و چنڈا کس معاملہ نہ کن۔ اے یک کسانیں گپے نہ، اے ملکی ریاستی گپے۔ ریاست ءِ واسطہ مکمل ترا گارنٹی دیگ لوٹی کہ ترا یہ گارنٹی بی کہ تا ملکا گپت کنے و ترا یہ ہم گارنٹی بی کہ تا ملکا داشت کنے۔ اے وڑا پریشی یکیں چاہے ہر کس بہ بی، ایوکا ہچی کس کرت نہ کن، کس غلط فہمی ءِ تہا مہ بی۔ یکیں راہ ایں کہ بلوچ ءَ اگہ کسے چے کرت کن، آ یکوئی و کم از کم دگہ باز مہ بی، مطلب یک دو پوائنٹ ءِ سرا تو باید نی یک با۔ نو ما دنیا دگراں بل، طالب ٹکر ٹکر انت تہا۔ طالبانی تہا یہ نہیں کہ طالب یک طالبی، طالبانی تہا بازیں بار انت۔ جتیں گروپ۔ دنیا ءِ دیما آوانی گپ یکی۔ آوانی قیادت یکی۔ یک مردمے رو، 10 مردم رو، پنچ مردم رو، آ ہم درستانی مشورہ ءَ گورو۔ نو بلوچ ءَ را ہم چاہے یک ڈنا آوازی لوٹی نا بلوچ ءَ را۔ یک آوازی لوٹی، یک انچیں کمیٹی لوٹی، یک انچیں سربراہی کمیٹی، یک مشاورتی کمیٹی کہ آئی تہا پنچ مردم باں، 10 مردم باں، ہشت مردم باں، سنجیدہ مردم باں۔ ہر معاملہ ءِ سرا کہ گپ جناں، آوانی گپ دنیا ءِ دیما ہمے زانگ بی کہ اے درستانی گپ ایں۔ اے یک مردمے گپ نہ ایں۔ و اے کہ استیں مزنیں بد نصیبی اے و اے دور کنگی و تنکہ اے دور نہ بوتہ، ہچ کس ترا کمار نہ کن۔ اے گپا بالکل دلجم بئے۔ دگہ یک چیز ایش کہ پیسرا انچو بلوچ ڈنا نہ یا اور پیسرا جدوجہد اے رنگا نہ یا کہ مرچی استیں، پیسرا بلوچ انچو مطلب قربانی نہ داتگا۔ انی بلوچ سک باز قربانی داتا، سک باز بلوچ ڈنا آتا، یعنی ڈن سے مطلب بلوچستان ڈن جتا جتا ملکانی تہا آیاں۔ بلے رند یک برے، یک دو برے، یک برے یو کے پارلیمنٹ، یک برے امریکہ گا گپ بوتگا۔ بلے نوں سک دیر ایں کہ مطلب جست اش ایں کہ انچو پارٹیانی موجودگی ءَ، انچو قربانی ءَ چہ باوجود گڑا میان استمانی حوالے ءَ پرچہ بلوچ توجہ دئیگ بوگ ءَ نہ ایں؟ بچار، عرض ایش ایں، انوں ما مالتریں گپانی تہ ایشی نیم جواب است ات۔ اول تو ترا وت منائیں۔ تو وت بزان کہ تو چی لوٹے نا۔ تو وت کہ نہ زانے کہ تو چی لوٹے، دنیا ترا چی گوشی کہ تو چی لوٹے و تو چی حدا لوٹے۔ دنیا کہ استیں، انوں تو گندے گوشگا ایتے کہ برطانیہ ءِ تہ گپ بوتا یا امریکہ ءِ تہ گپ بوتا۔ اے گپ بے سبب نہ بوتگا۔ اے گپ شہ بلوچ ءِ کمال ءَ نہ بوتگا۔ اے گپ آ ملکانی وتی مجبوری بوتا۔ برطانیہ ءِ قیدی پاکستان ءَ بوتگاں کہ آئی لوٹتا کہ پاکستان آئی دست اش داں، پاکستان ءِ سر پریشر ایر کنگ ءَ یا نیٹو ءِ معاملہانی سرا کہ پاکستان ءَ گڑبڑ کرتا، آئی پریشر دئیگ ءِ خاطرا اے مسئلہ آں چست کرتا، پدا پاکستان ءَ بیک ڈور ءَ شہ پشتا شتا، آ معاملہ آں تو تی حل کرتگ انت، تی مسئلہ حل بوتا۔ و 12 کہ 2012 امریکہ ءِ کانگریس ءِ تہا کہ بلوچ ءِ مسئلہ چست بوت، ایش بلوچ ءِ دوستی ءَ نہ ات۔ اے پاکستان ءَ 150 ٹینکر ءَ رسوت، نیٹو ءِ رسد ءِ کہ مال آیگ ءَ ات شہ پاکستان ءَ پہ افغانستان ءَ، آئی ٹینکراں ءَ سوت، آئی ٹرکاں ءَ سوت، ہما کہ پہ نیٹو ءَ رسد دارگ ءَ ات یا ہرچی کہ آئی کارے چی ات، تو پاکستان ءَ را بلیک میل کو۔ پاکستان ءَ کہ آ را بلیک میل کو، آئی بلوچستان ءِ مسئلہ را کانگریس ءِ تہا چست کو۔ کانگریس ءِ تہا کہ چست کو، پدا ایشانی گپ گوں تہ ٹہ اتنت، بلوچ ءِ گپ تننگہ چست نہ بوتہ۔ آیا امریکہ ءِ مسئلہ ءِ تہا کہ امریکہ ءِ کانگریس ءِ تہا یک مسئلہ چو زوتی ءَ چست بیت و پدا فوراً جال بی، اے بوت نہ کن۔ انچو چست بو، انچو جال بو، انچو کہ آئی چیانا راہ داتاں، ٹینکرانا و آئی ٹرکانا راہ داتاں، دوارگ سوچگ موچگ واقعہ بند بوتاں، بلوچستان ءِ مسئلہ حل بو پہ امریکہ۔ مطلب ایش کہ بلوچ ءِ جند گوں وتی مسئلہ لوکل سطح چہ بگر، میان استمانی حوالہ چہ بگر، درہیں جاگہ ایز اے کارڈ یوز بوگا ایں۔ مطلب بلوچستان ءِ تہا بری اختر مینگل کے استعمال کہ مسنگ پرسن ءِ نام ءَ اور بلوچ ءِ وسائل ءِ نام ءَ پاکستان ءَ بلیک میل کنگ ءِ خاطر ءَ، یا کہ ایدگہ پارٹی، یا کہ بلوچ ءِ جند، ایون کہ پاکستانی آنی عمران خان و مریم نواز و ایش بھی کائنت مسنگ پرسن ءِ کارڈ ءَ الیکشن ءِ ٹائم پہ استعمال کناں۔ برے ڈنی نیمگ ءَ تو چارے، برے ایران ءِ دستمان ایں، برے افغانستان ءِ پراکسی ایں، برے عراق ءِ گیں، برے انڈیا ءِ گیں۔ اے وڑ دوئیں نیمگ ءَ چو صرف ایز اے کارڈ استعمال بوگ ءَ ایں۔